ji bername ور kur dem baş guhdar و temaşevanên hêja temaşevanên hêja di sî و yekê edarê de li bakurê kurdistanê û tirkiyê hilbijartinên xwe cihî yê şaredariya wê bên li darxistinê gelê kurd xwe ji hilbijartina re amade dike partiya demê jî partiya demê weka partiya gelê kurd û partiya gelên bakurê kurdistanê û tirkiyê bi rêbazek cuda vê carê namzetên ku dikevin hilbijartina hilbijêrê bi pêş hilbijartinan gel vê carê çû ser sindoqa û yên ku bûyin bernamzet dengê xwe dan bê kujan jiwan wê di vê hilbijartinan de bibin namzetên wan çima partiya demê serî li rêbazek wiha da çima ev rêbaz hilbijart ku gel vê carê namzetên xwe diyar bike sedemê vê yekê çi bûn ev yek ji aliyê gel ve ji aliyê gelê kurd ve çawa hat pêşwazî kirin nêrîna gel vê derbarê de çi ye tevlîbûna gel li gorî agahiyên gotin nêzî 100,000 kesî 100,000 kes hilbijêrên demê çûya ser sindoqan û gelê xwe dengê xwe ji bona van bernamzetan daya wekî her wekî din stratejiya partiya demê a ji bo hilbijartinên sû yekê edarê çi ya wê bi kuşan îtifaqa tevlî hilbijartinan bi taktîkên wê çina siyasetek çawa wê bimeşînê dewleta tirka dagir ker bi taybetî jî AKP MHP xwe çawa ji ve hilbijartinan re amade dikin dek ku dolabê wan ên li kurdistanê çina her wiha rewşa civaka ma civaka hêzdî al bakurê kurdistanê gelek gundên ku her çi qasên dik jî bin li bakurê kurdistanê mabin jî ew jî ji bo dengdayîna ji bo dengdayînê wê re ser sindoqa bi taybetî jî wê muxtarên gundan were hilbijartinê em ê va mijaran îro bi mêvanê xwe re rêzdar siyasetmedar Hüseyin Barış ra binirxînin rêzdar Barış dem baş were rêzdar Barış nêzîkî 45-50 salî ku di nava siyasetê de ya siyasetê dike gelek caran jî ji alî dewleta tirk ve ji ber vê yekê hatiya girtin digirdîgê de dîl hatiya dîl girtin niha li Amedê ya hem di nava vê pêvajoyê de ya jî ji nêzîk ve di nava pêvajoya ya pêş hilbijartinên ku namzet werin diyarkirinê di şopînê di nav de ya rêzdar Barış ûn henekî agahiya ûn kare bin destpêkê ji temaşevanê me re bidin ev hilbijartin wek ku tê xwe yakin hîna bi dawî nebûye hîna jî di domê li gelek cihan bi dawî bûye namzet eşkere bûna lê li gelek cihan jî tûra duyemîn hê ji bona tûra duyemîn wê gel herê ser sindoqan yanî ûn bi giştî agahiyan kare bin destpêkê derbarê vê van hilbijartinan bidin û çima partiya demê serî li rêbazek wiha da belê destpêkê ez kanala çira tv û rêvebirê vê hemûkî û hemû guhdarvanê wê nav taybetî gelê me êzdî rêzdarî selav dikim cejna serê salê yanî ya batizmiyê ya torê jî û ya roçolê jî û ya gelê me yê ezdî tevahê cîhanê ez cejna wa jî pîroz dikim û serkeftinê ji me tevere dixwazim niha hilbijartina gotedî pêşî hilbijartina ku hatî çêkirin evana ji boyê me ji boyê gel bêguman esasekî demokrasiyê ye esasê demokrasiyê wekî de mere bala xwediyê de îrada gel xwe bi xwe xwe dixê hewlê de piştî ku îrada xwe bi xwe dixê hewlê de wê îradê kes nikare tedî dest bidiyê de hemû welatê gotedî hilbijartinê têne bijartin berê şaredarî wa bin berê parlamenterê wa bin berê kes û kesayetê gotedî bi dengê yanî îrada gel hatibine hilbijartin evana nemimkûn e kî merevkarî bê dest bidiyê de hiquqê cîhanê ceye ê her welatî ceye gore navêna mixabin em niha dimeyzînin ev hiquqê hana ne vî welatî
و نجل جهان نای پراتیکرین اوانا زادن پبه گریداینه یعنی سیستمه که اولو پبه هاتیه گریدان بلردی هزه که جهان اختیاده جهان هزه چکریا و ده هر ولاتی ده هر دولتی ده تکتی علاقاتی خوی برجواندی خوی پولیتیک و سیاسی به هفر دانه مشاندن و سر و اجواکیت ادی خیزان دیدنه مشاندن راستی که اوانا یا و جشبر بنا درکی وکا کردستان به طیبتی لترکی جوی هل بجارتن سو یکی آداره ده هزار و بیس و چارا دورا ده بریارا پارتیا می دم هاتا چکرن او بریارا هنا چه بو هنکی جواکا ما بره اولو ساربونک نوا جواکا ده جتبه به نوی هبو ده میگو در باسون قدرا نهده سالا او بوی اوائی هنا جواکا نکی اولو جمدیبونی جرا هاتا چکرن جره به باوری کا تشکرن اجبر و و به باوری انا گو بیا او کرن بیا رکی او ساعت یساندن به گومان در پارتیا دمه دورا د کارو خباته گو به مشاندن جناب د گره کا وج وکم چلو به نجام هفته او چی شکلی ام پولیتیکا کی به مشاندن گو اف گله به خودی خو و اراده هنا یعنی دو اساسی ده تفگرک دانه چکرن بیا رکی گو دستاندن پر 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 باشن اب بریاره گستاندن ات دی هر ولاته کی ګورانه شرط او مرجه خو وا بریاره ګو هاتن ستاندن پراتیک دی کی ا دولته مده مې بجن دمه کی دمدریجه یعنی عالی کی تدی سیاست عالی پولیټیکا عالی بجاتنا عالی اراده ګد وا دبه نه به نه کی کی مای او اوی ونه آلوزی ونه درکتن ا پیشی ګو تدی اب کی مای حنا درکتن شونه عینی تشتی اصرار بکې وانه نه راستا جبر بنا بریاره کی گواتی ساندیش بگمان جبر بنا یا او بریاره ناجی بریان شرافی گل و تی پجرانده تی پجرانده او لسر بی اساسی هنا پولیتیقا که نو گوان بنده چکرن آیا مثلا مینا که پی بدم بریان ها می بجنت تبایی یعنی او گل دنگدان خودا دنگدان خودا دیسا دنگ خودا لیتا دی جی سازی خوا جی خورم خوا جی پارتی خوا هنکی دور دکن یاد امجو ادور دکتن یعنی هم به جنگ ریو بریج دور دکت دور دکتن اجبر وسه دمه انا اجونه گوتدی اوانا شوله بیرا کرن پولیتیکا کی اولو دانه او کرن گوتدی پولیتیکا کی ش حرمی نا باگل او اف پولیتیکا گوتے مشانه جی بگومان جبوی اتفاقا گلیما او بیرو بهاری گلیما گوتدی هنه کی سرگو بیرا چه بوی اوانا جی نبا خود زندیبونه که بده چکرین او زندیبونه دیجید خواه و اراده خواه خودی در که بی ایجبری سدامی دین دروه و اوه مهه که کارو خواباته که اولو احساسی تیب مشاندن اوانا تا دیر رخصنه ما یعنی اساسا پارتیا مای دمید و خونیانا دا سر وقتا از اجی هنه که اولو تا دیر نو خاصی وکی وانا اولو سر وقتی بیما از زیده تا دیر جبوی بنات شکی گوبی جم تونه یا محقق و حوالا جبوی باخن دیورا دا پیشل بجارتن گوهاتن چکرین حرمی سبب انرژی که با یعنی اراده گل خوب خوب گر اراده خوب خودی در کوي اجبر وسه دمي بر نه ام بهجن کی تکي انسان مي گو به ور بوده کی بون نه ير ام بهجن دندرو مه کی دا اب بر یارا گوهاتستان دن دنا با جوا کما دا ان کی مي حساب ک 100 هزار انسان او کری یعنی دنگ خودا یعنی صد هزار انسان صد هزار انسان در دور خو هر کی چقا انسان ها به گانا و انسان دمه کی تقابل میلیون ها انسان دی که زانه مثلا نه کی ابا اب زندی بنا هنا پشت کو جوا که ده بشه کرن به گومان تش کی پیروز تش کی مزنا ده اوانا جی به وستا گو کی مای خو کی مای جی خورتنه او کی مای گو خورتنه دندوره دمه ده مره چه که وانات هن بین برطرف ده که و ره ربازه وی ده راستقینی کجانن دموکراتیک ده نوا گل خود به البجارتن بده بکارانی و لو گرانه ایراداوی بپجره نه مثلا اینه که وانا البجارتن گوته دی هرمی آتا چه کرن و دوه ده پیش البجارتن گوته دی آتا نو کرن جی دوه اساسی ها ده آتی چه کرن اوانا جی که هنه که مای خواه بیجید محقق خواه بین چه خاصی تا ولاتا که دموقراتی که جی بین دیسه که مایو ها بین فقط تشکی پر باش پر مکمل
جيوه ده بيبه چكرنا هفي دي كنوه نام رزار بارش بيقو من بلكي ونكاربنا يعني كي ماسيا قدر كتين آنجي آستنكي قدر كتين همجي دمك كندا برياري قصار جهاد دا يعني لالي دنجي رجمك هيا رجمك فاشيست هيا كرياري نوير الميداني ناكو افده سالة شركي بقشتي لدجي كردان لسراسري كردسانة دي مشاندني اوجي سدامن بيقومان اگر برزقريك در كتبن كي ماسي در كتبن لتشتيقو ازانن برياريك وساكو جوجن هابيفا چه جبوي البجارتنين خوجي شهر داريا بن چه جبوي پارلمان تو ابن گوگل دلگا برنامزاتن خود دیار بکی بریار اکو صاحبو هات جربادن جید دما بوردی دا لی چما بسر نکت انجی چما نکت مریت اف بریار ذات شخواه ویلا گره که باش دانه بین یعنی ده هر تشتی ده تشتی که پیشی اوکی تو بخوازه گوته دی بده چک پراتی کرن بده چک کرن تدوی دالی تکنیکی ده جید تدوی دالی سوسیالی ده یعنی جواکی ده جیبه اوانا هر تشتی که دم جره لازمه دم چلو جره لازمه یعنی جربانده جره لازمه جربانده ده ده انجا تکاری به شاشی و کمایی و نزانی و اوه خوی ره ره بازه گوته دی نه نکرین تو هیچ اخی دوانا تلافی بکی وکی گو نو سابه تکنیکی تو کاری سا کاغت ابلی چکرین برنامه که درخی پروگرامه که درخی لی اوانا مسئله گو تا دی توینا تو پراتیک ده تطبیقی چیم اوانا او جواکا ما می بیشن که دنابه ده جواکی تا دی روشنبیر جی هیا زانیار هانا ملیدی گندی هانا عشیرت هانا اشتربه قابله هانا مالبات هانا شیخ هانا، آغا هانا، ملا هانا، هر کس ایزانی اجبر و نتویج وقتی دهتن وی بیک در ویترا بیجی تبیجی که جرای کمینا از این ویت شی بدم چکرین و بدم ساس کرین بدم درست کرین اوانا جی بنا کیولو کم یعنی مرم گره کنا کیولو بنا بیم خمی بفهم بکی نا خواه که دیتر دندروی دمی داز باور دکم دمی پشاروجه وکی اوه بجارتی بنا به دوماندن دندروی بجارتی نکی دل بجارتی نده از باور دکم اوه جواکه هنه و دشه اساسی وینا چی بشه علیه دموکراتیک و علیه دموکراتیه و آزادیا جواکه آزادیا گلا و ملیدی تیره آزادیا جنا دستوی که جنا جنو جوانا ما حقا کوی بچه کرن اوه جوی وینا اما چی اوه جوانا پرسامن او بو چما درنگ هات ماین جبونا گاوکوها لی رحمی کو بریار کوسا جزو واجی هبو چما اف ریباس های نه نکت مریتی بله اف دندوره سال که ده مچند سیاسی پارتی گوهراندن مچند پارتی گوهران زانی یعنی گوهراندن پارتیا و دمه وینا و دمه گوتی بده بر چاوه خواه یعنی کی جانجی بدلا وی رخصتین وی پارتی آنا و بنزد نوانا 24 ساعت سر لینگان نسکنی راستیا و افزانی دمیلی دیده چایا ایرو دوازده سیزده هزار قدر سیاسی ایوی پارتی ایوی حرکتا دموکراتیک دندر رو دنه تبو ایش باشخانی ها تبو ملت و کلی بلدیا باشخانی ها جبری سدمی وینا ده اوکی گوتا دی مره بالا خوبی دیده محقق افتشتی هانا گرکی مره ده شرط و مرجی وینا ده رامی وینا جی توای ایریش وی سیستمی بداخلانه چه پیمانیه دیم نو جبرتش ده که جبوی آلوزیه که جبوی همه بشین شدت ده که جبوی اوه که تک چکرن نا هیلین گوته دیت پینچ کسی تا بین جمعه بده و داخلانه خود چه پیمانیه بشکل که آزاد بدن در دوری وانا بقالقانا دلدن ده گرن زانه اوانا مانی اوه چیه مانی اوه نا دورا ده تا حقوق تا شکیولو تونه یعنی مزید بناره تجرید اکیمازن لسر برز عبدالله جلانا با هزار گرتی سیاسی دندر رو دانا چون روژه بر چیبونه و لدر و جی مالبات دایی کوانا جی مالبات کتن روژه کتن نوبتا عدالتی ادوه درمه ها در توکیت لید میزین بالا خود بین سر بگو من مروینات درد خیانی چه چاوا جهد اما یعنی تو سیات در نکه که بیتو بیت در نکه خودت نیت سن نکاری زمانه که اولو کنده تو بده چه کرده باشا
نهاية روسية بارتي ماي أكتيف سي بارتي أكتيف هذا يعني سي بارتي أكتيف قدري وينا دما قلت وانا بدي أكون بك وبك يك بارتي زاني هذا كيتشلو دار كذي جبر وينا زاتن سيستم يعني برجالا إيرو قلت دي وين ده دوت دم شاندن برجالا كي نجات بيرسي أبانا راسي أبانا تدي كيتشد بيجي برا بيجي يعني هو ده يجي دوي خصوصا هنا ده غيرك مرة وينا ببيني تدي چار انسان هاته نجا مبدا تجا كروزين دي باسخن سر وكر اوانا قردن دي دو ما سيمان اوانا جي نفجو نفجو دميني حتى كي تدي دي قدرو كي تدي يا تو كسا كي تدي بين كسا تدي بين زمان دي چه زمان در باس بدن دوري حسي بكا بار دي قلاني دا دي قلاني و بي سو يكي قلاني نولو نسيه قلاني بي سو هشتي بو نيسا يعني شاردو بي سو هشتي و باي وينا رجي اف يشيل سول بارتي دركت وانا زيفرين زاد شي بارتي كيدي اوروبا بارتي جي زيفرين دمي يعني اوانا يعني انرجي كي مازن يعني يقولوا ساعات افكرين انجخ بيرد مرب بيرد كي زاني هناك كي ماي ما وكي وكي رخصتي جي وكي انسان كي وكي فرد يعني اجي كي ماي ميجي بيرن يعني يعني تشتاكو سلام دكم رزدار بارش تشتاكو سلام دكم مدبجين جبونا جبونا كارو خباتك وها كنت كاربي بريكو بيك بكي قدرو لازمن بيشنك لازمن خبات كاري خبات كار لازمن ود دجدا هزار وبازدا هاي رجما بدا هزارا قدرو بيشنك خبات كار سياسة مدارين بارتين كردا هاتنا غرتن ديل هاتنا غرتن انجيج نچاري در كتنا دروي كردستاني گلي كرد نکارن پارتی کرد نکارن چپ نکارن دخویانیه چپ منیه بدن جوینه کرد دار بخستن دار بخن جبره که حالا نه افری باس نکت مریتی بله یعنی مثلا اینه که تدی اب مثلا پرواده کردن قدره یا اون بیشی که جبوی ری ری بازه که دموکراتیک و کی گفته بخوازه ات رخستنه که ساز بکه و به نهفز به نجم هفته و به نام رخستن بکه ارگتلمه بکه دوره دا پرورده ویگه پیوستن پراتیکی ویگه پیوستن ملیه ویگو تدی سپوریا ویگو گره که پیوستی به چک کرده نو سایما وکی گو قدره تی پسپور تو نبین جالی سیاست و جالی تکنیکی دا جالی سوسیالی و جالی کارو خباته جند و جوان دا دوا دورمی ها ده اوکی گوتو نبیتی چه پارتی که بده مشانن جوی سری ترکیه یعنی ادر نبگیر حتا کچه جولمرگ شمزین هنه ویا اوانا جرا هزیک لازمه قواتیک لازمه یعنی رامی وی جدی سا کدکی مازن تی کرن تدی بلکی خویا ناکی زیده اما اساسا وینا کدکی مازن تی کرن وف کدها گو تدی تی کرن جواکا ما همه بحواریم جواکا خود تینا وی جواکا خود تینا بلکی به هر شکلی فداکاری خود که اما که مای مای وقتی یونتیجه ای که مای مانا نزانی مجانا ام هنه که تدی خوان ریخت ناکن زیده دو نقطه هنه در تبوی نوی و چه ببینی که مای و چه ببین بله بکرتی یعنی جعالی گل و چاوهات پیشوازی کرن او ریباس او پیش البجارتن هیجانک چاوه جوشک چاوه بگل را چه کر بله يعني هر سالونه مي گوتدي هات نو كرن جوي البجارتني ريد ريد تني ها از سميد بجم تني با كي تدي چاپمني د جي تي ديار كرن تي خيا كرن اجبر ونا هيجان اجوا كي دوي كي از خو اراده خو خودي در كم ها نه ود دا ونا د كي مي در نه كم نه بت وي در كم د نه ود نه زاني در نه كم البته كي در كم كي مي ما جي چنا بن يعني او كه مي بجي كواله كي گو از بیشم که انسان که کردم از خبرات که دیدم در نکه نه در که بین دو نقطه هنر داشت برگو اینه که از دورمی هچه دبین هر کی اولو پاش دمانه وی شندمانه وی گمایی و جواب که تدی بهتر ام نکاری اولو تدی بدن هفده و ارگانیزه بکنم بدن جواب هفده وی گونا وی گمان سدمه وی اونو او کدی استانگی او تدی سیستم یعنی پرگالا دولت در دخه حکومت دردخه بتو محکمه خو بتو صوبجی خو بتو امنیت خو بتو جندرم خو بتو هر هیزه خو ملیتار همه بیگ دل بیگ دکن یعنی اوانا
اوه چی بیه تب بیه نه بیه آبانا بیه آسان گیا درخی و وش مرو شوند جی بیه ده و او بیه ده جواک دو درما اتفاقا های گوته دی جوی بجارتن گوته دی اراده خو خود در که بیه هیجانه و گش بونه گربونه که بینا پر خورده یا اش بلی سادمی بودو دبینن ام دنا و دنا دو نقطه ها دن بیشن که والا دلساری های غمساری های تونه البته که انسانن به دلسار ببین اوا جواکا یعنی بت هر کسی نکاری خانه بکی فقط دی جواکا دو که گوتا جیت به آسته که یعنی درجه که رای درجه که ده تا جواک اخنا کر او جواک بمشه حتی تو بخوازی بمشه یعنی بله یعنی ام در باسی پیواجه اکو یعنی ده پیواجه اک چاوا ده ده دمک چاوا ده قناخ اک چاوا ده سوی اکی اداره البجارتن تین دارخستنه يعني كرد جل كرد كردستان تركي رجعت رافين بقشتي ده قناخ ده بيفاجئك شو هذا در باست بي بله دمالت بالا خودي اللي تبعي رجعت رافين تبعتي جيهان جيل سر تبعي جيهان جي برجال كان برجال كشيء بيا هم جواكي بندس تغير بنزابط ورابط ده إيرو تركي دورما تركي جوانايا يعني جوانا نا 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 قطرة تمام تل ولا تل تام بيجي تل فيد تل بيجي كي نافشة وانا ندان لهمبري سيستم هم انا نظام شاو هذيكن فلانة بيوانا تمام إيه بيكي بروجامارة شالا كتايا باشورة شالا كتايا بجهان تبع الكرد الكود بيت بيشمع بيت بي نافي بيت بيجي نافي بيت بيجي نهاية نقول بيجي إيه بيشمع بيت مجلس ده برلمانتري قاري كي 100 هزار 105 هزار انسان دنگ اپ ته بجارتن جبوی گو ددی دو گوتنه کی به کوردی داخفت بهجه کی زمانه کی گونه افم کنیا جی اکتشارت دین زانه اولا د عصر 21 د مرو ونا قبول دکیا یعنی عقل انسان یا میجه انسان یا د سال اشر 40 سال شر دوام دکی دوی شر هانا د تشتين قوي دولة قزنش كري هيا نا في قلي هنا قزنش كري ها نا ودم جواك در دوري هنا ملة دولة در دوري هنا تش قزنش جي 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 كي سود قرتيا نا إيه باشا چه إصرار في شري دمك برجمان دي غروب كإنسان جوي سرمايه خو بتكل جهان را يا أوروبا يا أمريكا حتى الصين يا بقاي كدروس يا را دهنا نوا أفكاري دهنا او که نبا افکاری ده بیده پولیتیکا نه او که گوه ده مشاندن ده بیده نبی و چی بکی و هر تشی شخور روجانا اوی درخی شر درخی آشه به دیتره مثلا دو ده مجلس ها ترکیه ده که و سیاسی پارتی دیتره یعنی رخصنه دیتره جی اوی گوتا دی مخالفت حکومت اواجی نبی رضاوه یعنی بیده امی بیجن نبی رضاوه فقط و که حتی سر مثلا نجات پرستی یک بنه یک ملت دیتره ده امضا نه بیت ناره او کرنه اویلما کرنه او اویلما گو کری یعنی دست خوانه که هل دایا فقط بگرانی دور در پارلمنت نوانه تا بیوانه نکرنه یعنی او قبول نکرنه او امضا نه بیت نبینی بیانه ما وانه اوانا تشکی گرینگه یعنی زانی اشبر بیسه دمی کارو خبرتی که تندی ته مشانده ایرو دروج داتا ناوی ده وکی آگیره دمشه یعنی لهر طرفی چطر شر هایا قطیام هایا یکی داره که یکی فلسطین و همه بیشن که حماس و اسرائیل یعنی دهول ده تی دیوارات فلشه نه تی انسان قتل دکه 25,000 انسان زهروک جن ولات اکتی ملت اکی تحریب تحریبات ملت اکی ردکه و جا نقش ریا ور جغرافیا ور دید که اوکا که در مازن یه گوته دید خس نهول دید پرام پرچه دید که اوه وجدان اما ای رو دوی ولاته مده جی دید میدونه گون نجه سه مادن چهار مادن او جی تیم هاوی نته نوید و زستان نوید گرن باشا وکی گو او جواکا مل سر آخا خواه سر ولاته خواه سر گونده خواه بانا وی چاوا بانا وی وقت به تکیوی بالیه زانیاری ده جاده ابوری ده جاده سوسیالی ده جاده زینت خو وی پیشکتنه که مزن ده من چکره و م دموکراسی که مزنی گوتدی به چرچاوه به پرگلا گوتدی تیمشاندن به گمان پارادیگما اونا
ve serkeftin ekimazın duruşu zaten abi de çekir bana. Ya bana hemen aloziye peşevene yani aslan ki peşevene edilse ki dvirada karu khabatte maşandın u peşer uca deve büveçe ve çava çevbi ona dedi merevine ki şiro bakın az ne bulur dedi behter rojnama vada kim yahut da siyaset madare ki ulu berfarahi şiro bakırına tişe vana nakhvazım dedi tişe bu az lena ubmez bejim ve ki tine durma gotir ki yürü tiyo da vana yani Di pevajya ku ha da hilbijartin tên darxistinê, yek jê serketina Partiya Demê û gelê Kurd bi rêjeyek bilind ku gelek gelek şaredariyan dest bixê wê bêçûwate, ya duyemîn jî stratejiya Demê û hinekî wa navxweyî we got bêçawa ji bo ku civaka xwe mobilîze bike, ji bo ku moral bide wan, ji bo ku xwedî li îrada xwe derbikevin, bikevin nava kar û xebatê هلبجارتنين بيش هلبجارتن ده التيل دارخسنين اللي هو كيدن استراتيجيا دمي يا با هلبجارتنان چيا بهزين دن اي كردين را كردين را قلو تفاقو بين دارخسنين آن نا ويل هر داري بكوه هلبجارتنا آن لويل جيكو كاربي بسر بكوه بكوه هلبجارتنا استراتيجيا پارتيا دمي چيا دي دار باري دام Pasi kutatıyorsan, ne dedi de partiye demedes ne yaptım ama am şopen inaki babalar. Politika ki yani politika gote maşandın ve goman jiboy gotedi divrada politika gövena esas evena de serbinge demokrasiya. O ki o serbinge demokrasi be evic ahi vi karu habete hana duye esası da be maşandın. Hero de Kurdistan de demek için Gorana teybetmedi Kurdistan elbijatını xoji yani dedi harimi han ne veya avana ev elbijatı han Gorana şart merce ve civaki ve beçekir. Dünyada de mesela beci ki tabi civaki go bauri go han ego dedi dostan dost tekli alakate dostan da verlek namarana bir pergalerana avana dünyada ve ittifak avana da namujiyim. هیچوانا احتمال گوتدی سباروج مثلا جبوی گوتدی یا به جبوی شهرداری وانا از تشکیل نکارم بیجم اما جبوی ملت و کلتی تدی و سیاسی پارتی کردی دیتره جابو دوی نقطه در بین او هیزه گوتدی اتفاقی وانا ایچه ایتر گوی کردوانا دوی دوی نقطه در یه حرمی در از باور دکم ویدیش یولو نبیل کردستانه تابی اتفاقی گوبه نکردن به گمان نوی به هر چیلو بابره به نکردن بلکه پیامی رخنمه یعنی دمه گندبینه دو پیامی هنا دا اتفاقی گوبه کن بکینا چیلو نا تیدی تکلی علاقته وای سیاسی پارتی دیتره وی چاو پابره بمشن وی چاو بکن اوانا هنکی تیدی هزالا نبیا اما جهر اویر را بکیریه هنکی سیاسی پارتی نجات پرت خارج جهت تشیر وکیل یا دم دوی پارتی آدمی دوی نقطه هنا ده احتمال گوتدی ده بازار دی متروپولا ده ناوچن یوانا بسر خو جواکما یعنی پارتی دم پارتی آدمی دم دوی بی رزدار بارش از بارکن پیوندی قد بو وی دنگم تیوه رزدار بارش دنگم تیوه دنگته متکرر. رزار بارش؟ اری کرم کن. آه تا دنگی و هنگی قطب کرم کن بر دام بکن. آه یعنی احتمال گوته دی دوردا کسی مجموع سیاسی پارتی تدی ذاتاً چپکیره کی تدی بیلشی کی اتفاقی موانا یک پنی او دنا بدنا. اوه جوی برنما اندما و جوانا بسیار نوشته چیم که راست راست به بگومن اونا جبی کم نهد بجارتی نده و که ما پیش هد بجارتی نده که چه ناکن اونا چه ناکن و جا لوی ده لگورانا هزه مهی گوته دی در که وی کاوی چه ده آسه ده کاری من تدی اوه که بسین یعنی قزنجا که بندستانی هاتو جایی که بندستان بندستاندن جالی دموکراتیک و گو جواته جواته تلکی او گنگله کرد و نه
او بك ديمقراطي في برن سوسياليست في برن جوان في برن حقوق الناس في برن يعني سازي وكمال واي ديمقراطيك يقول تديد في شرشوان هنا ده بيجا فاقي مدد بشين هنا أوانا حمي بقومان بينجه سياساتك ديمقراطيك اي حرامي قلت دي بشكرن ويرادا جل ذاك الحوالي يعني اوجه بغا سياسي بارتي ديوك جي اي بي او كدي يا جواك بارتي دي تري قلت دي اتفاق دي ولج بنا كرن او انا كارو خباتي بارتي اي دمي دم بارتي بارتي دمي او انا تشاو تكن نزان يعني تدي بقول بيدك دا اغاية مشو نتن انا اجبر الناس كارم بيجوا دشوجه خدي لاليكي أمدا كاريش بو هل بجارتنان لاليكي جي رجمة أكاب مهاب و رجمة قايمان جي كو دمك درجة قايمة تافي جي إراسر إرادة أقل لدجي فيك لغوري وك سياسة مدارك يقول وند شوبين ون لهرمنا ون لكردستاننا ون لعمدنا يعني و استراتيجيك چوا به مشاندني و چوا اف اف پيشيا و رجما قايمان به گرتني هم يعني اليويد ال دواره ديپلوماسيه دا لدروي تركي دواره حقوقي دا دواره جواكي دا دواره برخوداني دا يعني اف سياسته قايمان و چوا والا به درخصني برکو دبيكو پشتيل بجارتنا جارك دن اردوغان بيجي از قايما با بيجي سر إرادة أقل. بلى يعني احتمالا وينا هبي أم تدش بيه وينا تشينا بيه غارتيها وينا نينا ده غارتي بنا بيه أم بخانا نها بلى جوا كيو تدي قايمة بيتن هد دورة بيشي يعني بلى نهاد دي دورة بيشي وكيد هم بري وينا برخوداني كي ديمقراطيك هبا أنا مثلا هوا يعني حقوقية حقوق فلان نينا دربة تدي كي صد هزار صد و پنجه هزار دنگ تده دسینه پنصد هزار دنگ تده دسینه ملیونک دنگ تده دسینه دور در رابه دسی خود اویجی تب ده هفته و دویسه ناس ناکم یعنی قرده که ها امانی قر کرده ها تا وکی دی فیزیکی تا امحا کری ها تا بیرادا خوی ایرادا خود تا امحا کری مانی اوی نینه کی اجبر بنا او گلی می گوتا دی إرادة خود تسمي يعني إرادة خود جينا عبده وبفي بار حركة ترى في بارتيان المشي جريك الإرادة خود جي صباح الدورمة كيوسا ده ليه خودي در كبي نقول يعني بيشنا خود بده شارداري يا تام بيجي كسازي قاتن ده كاتن مثلا قاتن قزنش كرين أزرام بيشنا خود بده جدفج قرن وزشم بيش مالا خورن زاني مثلا نك يا بنايا كنجي قط أبانا هني تاب أبانا بكار هني از باور دکم نه و کی برای جیج و کام دی تعمدا جیت شهر جنما از باوریم بنایم دی سه جی یعنی نقطه کی ولو دو گوته دیم بیشن دی دولت اوه بیش احتمال گوته دی به اردیا خوب هر چی خوب اریش برد سر فقط اراده گرد هر تم بسری دستی ویده اراده آزاده یعنی برای رباز دی به دورم دیتر دی سه کاری خود تبدیل بکه اجبر میشه دمی آنها از باور دیگه ما کیبری ادی اونو تسمیت که نه تسمی آنها نه که یعنی از خانات آمد بیشمه رزدار دمرتاش د درورشتن این دوزا کوبانی دا یعنی هنکی تدی خوش رخ نداه اینا خوش جوا کی دین جی پرنر خاندر کردن لی و که هنکی جی یعنی جواک جی رخ نکرد گفت کو رژیم AKP MHP دماغو هفسروکن هدف او رزار یکسه فیگان یکسه که دغدغتین و هر وقتی دین سیاست مداری کرد، هیچ اجی دیلتن گرتنی 7 ساله 8 ساله 5000 دیلتن گرتنی، گو دید گو AKP و MHP اردوخان دیگو قیامت رانه به دوی سیاست خودا برداوم کردی. یعنی اگر تشتی گو گویی اگر یعنی اگر قیامت را بو با اوجل جله کرد لیرادا خود در کتب و دجده شهرداری خواب بروجان به هفته را نبونا به مهان و دولت جی نکاری به او قاسی به بیوان سیاست کسا بمشینی بله یعنی دیسه اوانا
هناك ب ما فكريدا يعني بجواكا ما وربا بلي ما فكريدا يعني او انا از باور دي كم جناجي مسعود قلتيها ما دست استاندي از با فيزا ندما ايش بر بنا اول راحت دي وكي بري ور نما دسر دين انه بيتشن فلان بيوان وكي اراده كي خرت هاتب بجارتن وكان جواك لو اراده خو خدي دلكبي و زحمت بهش بی واجی بی سیستم بهش زحمت بی و نقطه آن ادا می بی دیکن جواب کاما اقلی سلیم تیش تکیودو دموکراتیک و به اراده کی خورد لخوا اراده خوا خودی در در که بی آرمان جمع جی هم زنی لگوری و دوال بجارت نند انجی بگشتی شخص سلیمان سویلو گوتبو وزیر کاره هندرویه بره گوتبو اونه ببینن به چما ما هدا پار آنی ناف اتفاقا خوا اونه پشت ده سالا وی ببینن پشت ده سالا وی اف در کوی لگوری و هم دوال بجارتن انده هر وکی دن دولت کارو خبات اکبر پرسیارتی اک چاوال پیشی هدا پاری دانیا بله یعنی القاسی گو تدی تی دیار کرن نیا تی خویا کرن شوار کرن پایان دک زانی کرن پیلک شوار و هم کار بینن صبح دس با وانا پیشتی گو بکارنی شون دادی سا به چاوا امی بشنی رو اسرائیل دمه که اب حماس کربو لنبری فکو کربو دوری زانی کربو دوری و لنبری گل خوش شرد که یعنی اتفاقا وادر کتی بو تمام در رول اسرائیل دابو سر میده خوا ای رو جی اسرائیل تشتی گو تینه سر حماس چی بدیه یعنی نو دو یعنی لفراجی او نافی من از آن دیاره چیه چه کلیه چه نکلیه همه دیرو که دن ویسی نه و گل اف گلی هنر همه حافظای وجود زانه چهوا تدی سغناق دا چهوا تربا دا چهوا انسان به گردان او به بنه برازا گردان چه قتلیام وحشت گودانه کردن اما نتبا بلیه یعنی و چه دموکراتیک بکی و چی بکی یعنی اف گلی هنر اش بیرد که بنه ما برای چه خاصی بخیر نبا سیاسی پارتی ده جی دیسا این وکی برای به چه چه مروب نیچا و چه تا یعنی دکاری وینا وقت زینه تای وقت ده نه این رو رد دیکه این کار دیکه کرده این کار دیکه دبی ناوی کرده ده لیز که دیکه دیسر ناوی وکی هودا پر یعنی دبی جی که امه دولت کنزم چا و چه کن کردی چه کن تی کرد دیس چه کرد چه ممکنه بانا دولت اکی گوتا دی تنه هیلی گوتا زمان خوی باخوی تنه گوتا نکی کردی به نه زمان دوی سری دنیا یکی کرد کردی باخوی حقی با ده چون با دولت اکیشان ببر اویسان به کردی ناخوین تی چلو دولت اکی کردی چکی او اقل کهید بره یعنی به ندا ایش بر بنا جواکان به بنا سر وقت نمکنه یعنی افتیشه انا نای قانه کرد نه اخنا نابی یعنی ایش بر بیسه دمی اب تشتی پولیتیکا گوته مشاندن زاتن کرد کردا ایرو ایگو دولت دنه مشاندن چند بخانن شش هفت بخانن هر هفت بخان جی کرد ایگو تدی قتل هم دیکن ایگو بمب باران دیکن ایگو هزی ملیتاریست دیدن حرکت کرد تبا ایسا اون یعنی ای عدالت کرد این زم کچه کرد ای دی کرد ای میتی کرد ای کاری در مکو ده ای باشا ای گوشار دیگه کیا اف یعنی وانا بشخوار هم کار تین یعنی مثلا وای نکی وکی دیدره تشت مرم کاری برفار شیرو وام که فقط از خوازم نبرو که وینا چی تخوازی چی بکی وینا لبری گده کن وینا بنشخوار آلات بشونه یعنی بله رزدار برش اون کسی که که جواکه ازدی جنیز دا ناز دکنو جواکه ازدی را اون جیان اون جیانا بحورا و جیان کریا لهمان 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 گنده لهمان گندی یعنی روشا جواکه ما ارچ قاسی پر پر هندگ جی مابن پر هندگ جی مابن لی دچنو تین روشا جواکه ازدی لباکوری کردستان اون چاوا دنرخینن زانه از فکر خواه بیجم
تدي غندمي سوريانيا و غدمي ازدي لو الولاتي ما ايه ارمينيا ايه سوريانيا ايه جدا جدا جواكا وباوريا اف غندي هاي غاوين تشوار ميزين سورياني تباي ياترمي خو يعني پر سرمايه خو دروي ولاتي خو بكارانينا بصد هزار اورو ویلا چه دیگر گنده خو او کسی ده تو نمانی های زنی چیا اشتر لی خودی درکت نه ولات آوا زنی لی خودی درکت نه ولات آوا ملی دیتی ام نیزنن جوا جوا کاما چه دیگر تیز ویده تجارت که دبن ناوی احمد ده آلی ده او کس و کسایتی بره گوته دی دبن زخت و ظلم وانا ده ده گرکت بره تدی مثلا آغاتی مثلا نبروه من نفسي مالباتي مثلا جواكي وتدي تكتي على خطي وانا بارا شكلة دهاتا ده مشاندين ديسا اوانا لأوروبا انا وتدي كده واي زاروكي وانا او دي كده وتل فده ديسا بسر ده هيد تيري ناكي القيمة خونين ويجي تيل براجي دينا وانا اوانا جالي ميما ازبنا ناعجبين موكا براي براي خوانات بيرم ازل جالي ماي وانا رحي منا بارتي منا يعني باشا تجبر وي بازا دولو يا ما دام كنت تجبر وا بازا يجبو تشت تيريد فيد فيد غريد فيد يا ودي كي افيا كاد دو اساسي اس خوزي و بيجم لي غوند خو غريكا هر كس كي غوند خو خودي در كبي وري غوند خو ابا بكن يا شخرا تجارت بكن نوي بكن تكتي علاقه خو جوا كخور دينين ايرو هر گوندکی چهار پنج ده نه گو تدید معنا تا چند مال معنا اوانا جی تبه به نوی یعنی نقاس دیز نام نوی دنه تکتی علاقات معنا گلی می گو تدید امینا دوینه اوانا بیگ در به چلو او کس و کسایتی برد چون بر لیگه و دست اوانا دیسه بار را یشتا جوی برجو پرکی و هنه یا جوی برجواندی خود دیسه مالا خوشوار رفت کن کدشون بار تکی علاقت دادن اوانا امبنا لای پیچوا که خونه بی نجوا که گله می ازدی دیگه که شگال می زنا لافرین می زنا روجوا می زنا دنیای می زنا چه لاروپا لسر لینگان اد مشن امبنا گره که مرا خوب نصب کی اما از نگویا نه عقل دم گله خوی ازدی از شش فهم نکی پارچه ام به 50 سالی خود که به هر مهندسینه و همه وقت گندی خود تا از نهمری و نارز دارم از هجواد کم دیار دم و آبلا برای برای دلالن لی ام دخوازی گوته دی هی بهتر ام خو خودی در کمین در قبول نکه یعنی در قبول کردن در گوته که چی جوی بر جهت خود شخصی دیگه و مثلا سر رخ سر بجاتن دستش کی بیشم بله روسیا هیچ ابا مثلا نه بلکه شوارا به اراده نادیه بخورا چار مادن پنج مادن گوند که دا که با گریدایی بلوه ده رای خود دین اوانا زانه استکارم و بیجم یعنی وکی دی اولو جی بلکه حسبال قدر یعنی یک دو جی جوانکا خورا اراده خورا دین انزانم اما گرانی جی بوارد مشن یعنی اجاز انزانم همه نکارم سوشدار بکم قسم جوانا اولو یا وجام هی وید کن گوته دی جویا شاشی خو مره وگری دیسه می دوستانی خو بکن می دوستی هاون گوندی هاون پرمانا دمه کی درش سالا دیسه دی بده شاند فقط اراده خو ز خو در کم از اراده خو تصیب کسی نا کم ته چوین نوانا اروپا دولت اروپا گوته دی رو بحثا نوانا دموکراسی دکن او تیل وید دیسه کو خو لو تو نه دیسه خو سرم کی یا وانا لایق میه یعنی لایق گلی میه یعنی اتش تکی در جهه رئیس در بارش نزام در باره دم رخنه دیگه اتشی گوته دی از شهدم از نخوازم مخولو بشن نه تن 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 شاندن یعنی رئیس در بارش اتش تکی دن یعنی جبوی تا دی جبوی که گونده خواه آوا بکن آنجا جبوی که کاربن هر نو بین لوی داری بیشن جی پی بگو من پی وستی هر گونده کی پی وستی بمختار هیا یعنی گلو خطری ها کو لسر تشتکی و ها بچوک جی از دی وانورین هم بری هفدو وان بردن هفدو جبونا کو نین والی ستکا
دوی و طبیعتی جی هر گندک جواره کسی که گو کاری بی مختارتیه بکی لازم پیوسته یعنی ری و ربازک چاوا لگوری و دوی سری لبدن کو پیشی لفتنه پیشی لبتفاقیه پیشی للیستکا بگرن بله نا گونده می لرایده یعنی باگو که سوریانیا چند گنجانه دادی هاوینا ذاتن همه تین یعنی اگرانی تین یعنی ور نزستان چند مال دمینن دنا واد مختاری واه هر هر گونده که یعنی مختاریتا واه یا مختاری واد منه لویده یعنی ای وکی گو در که وجه وکالت دیه که دیتر تدی دوری هاو دی که بنویداری دمینن لگونده ما چهار ماش بوده تا دیگه زرار زیانه که آبایی وانا مثلا چه مسئله داری؟ چه ما خرابی مشکه پرگه مشکه چه ما بعد به خرابه آلی نها ست ست و پینجه مال سوریانی تا دایا آسوری سوریانی تا هزانه اوانا تبه به نوی اراده خواه خودی در کبید مختاریت تا که اما اراده خواه خودی در کبید و دوین خودی باگو که منتخاب باگو که حریمه باگو که ویلان جیوانا نزانم بلکی تاعتی تندر تدی دمکیز میمار تا چوبی بورد نزانم یعنی بلکی دستات سیستات هزار چارستات هزار اوه دمی او را چکرنا یا تریپل چکرنا سالونی وی ناوی چیا بانیو وی نزام چکی وینا ولو لکس یعنی ها با کبری بری دیشبر بیسته دمی گره می ازدی گندروانا همه هنه نه که نه چه هرکی اولو چند مال خدای هرده از باور دیکم چند مال هند دیدا یعنی اولو خانی مانیش خواهد چک کرنا یعنی هم یه دهی دیکم گونه می ازدی ورن گونه خود چک کن گونه آدی چوده چی مثلا گلیسور یه نکی بده و و نوالا و ناش خواهد چک کرنا مزیر کی یه نکی چک کرنا یعنی اب دور می آنها باشند هم که هم هیوی دیکم وی وسا گونه خواهد ولات داخل خودی در کمی لیب اگر یعنی بله رزار بارش اما تن داویا برنامه داوی داره تشتکی که گو اون بخوازن بیشن هبی کرم کن از تشتکی بیشم یعنی نگو از عقل دیدم قصور اینم از عقل هر کسی جیم مستره از رزداریه دیگه رزداریه دن بری هر کسی دیکم آدیکاری و خدمت اگه تدی مرد بکه داره کیمرو کودری خانی کیمرو ها به این خانی خوب پارزه نه ویا بله ایرو شنگانی که یا مرد لب پارزه کنن تن نگو از یه ولایت ما ای دنیا همه باشه چه ما یعنی خودی وی ولایتی یا یعنی برای تلورات بافیره تلورات کاکه تلورات جوراتی رای تلورن سر وی کوکی ور وار رات شیم بیا چه من خودی در نکه بی برای من یعنی تیشه کی گوت دی از نابیم خودی در نکه من کس نی نه و تیش یه نه اما می وای که گفته خواستی نه گرکال خودی در که من دسته و دا اوی که عینه که به عینه آنها مرد دینه برخو اوش خور باش به عینه نره که از چی بکم به عینه از خود کو نقطه ده ببینم از چی کاری بکم دارد از چه خدمتی بکم هر کس کی نه به فکر باشه او فکر و رمان تدی جدا گد به نوی تدی تش مشته والا والا و ادعا دکن تلویزیون ملویزیون دانه چکر جوارا ای گو چکر نه کینه امیاج به ناج دانه یعنی به ازدی نه کردنه با ابی عقل یا منطق یا نه اول دی به یعنی یا من ام بجنم اون کوکا من ام سر رای واشم بو نه یا ای ماشه چلو خو این کرد کی یعنی اجبر صدمی از هیوی دکم گوته دی باقی سدیم هر کس که لخواه به زیوره لخواه بگره و آلیکاری خزمت اکی گو کاری من بکن جواکا خورا همه پی که خوش ببین همه پی بختیار ببین بله ده عمره که مجی چیه یعنی تدی یوکی بره امدی بیجی مولا اولو مته خوب بکن وی تشتیه وی تشتیه تشتیه گوه بیم کارن دیگو تنا بیجن او جی تدی هرگاف بی بلا سره ما و خلاصیه دشتی ترینین یعنی باشه اجبوی مانا گلگ سپاس ما اون زن انا و ما تفی تمانی وجی شکش خودی ما اون زندی دین اون باش اون سرخوا نه هش خواه بن سیوی دکن گو سب مینه برا داشتی دیما
جبر بنا جوي جو ام تدي تلفزيون اخو ددان اخرتن وبرنامج كيو ددان تشكرن اجوي تبعي خبركار تيرا تي في و تبوتا و تبعي جوكا ما ازدي حمى برزاري سلام لكم كلا جالكس كلا جالكس باس رزدار حسين بارش سياسات مدار جا احمد مرب جالكس باس بونا تبلي بوناوا كيواخ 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 لبنان جبير لكن كيواخ كيواخ نهكرنا تشكي تدي يساق كرج ورا هي وجه هنا بلى بلى مجاها اللي تجي وياه كي يجي هولدان هنا اسيفي بكمكو او هولدان جيب ام جام بن طيب تيجي دربارك كيواخ هذا كو بروجي بلانك كو دخوازن لسر كيواخ بمشين اسيفي بكمكو نكاربن بمشين جبركو اگر بسر بکفن وی وندهایک مزن در بک مزن لطواهی جوا کاما یا با کره کردستان بکفن لی سیوی دکم که وی پیشه های بگردنه گلک سپاس رزدار حسین بارش سپاس خوش مداو آباز شب باش خودر حتی بدهو سپاس تماشوان جامد داویه برنامه هورو کور در برنامه هورو کور دا محل بجارتنین سویه که اداره این خودجی که این با کره کردستان و ترکین بین لدارخصنه من نقاش کرد استراتژیا دم پارتیا دم جبهه البجارتان چناب تای بتجی جبهه برنامزتان پیش البجارتن هاتن لدار خستن ها نه نزدیک 100,000 کس چیا سر صندوقان او خوازن نامزت خوا دل بجبهه البجارتان دیار بکن بله ها جارک دن ببین دو خیر و خوشی دا بخاطری و دم باشه